صدر شہباز شریف ءَ گوشتگ کہ معاشی بحالی ءِ واستہ ہژدری ایں کہ گوست ءِ ردیاں دوبر مہ کنیں۔ پیسرگیں مزن وزیر شہباز شریف ءَ گوں لاہور ءُ پنجاب ٹریڈرز ایسوسی ایشن ءِ عہدیداراں گند ءُ نند کتگ۔ شہباز شریف ءَ تاجر نمائندہاں گوں تران کنان ءَ گوشتگ کہ نواز شریف معاشی جیڑہانی گیش ءُ گیوار ءِ ایجنڈا داں۔ مسلم لیگ نون ءَ ہمک وہد ءَ سیاست ءِ سرا ریاست اہمیت داتگ۔ الیکشن کمیشن ءَ بلوچستان ءِ چار سیکرٹریز ءَ دیر کنگ ءِ فرمان دیان ءَ فرمان نامہ چیف سیکرٹری بلوچستان ءَ دیم دیگ بوتگ۔ مراسلہ ءَ گوشگ بوتگ کہ additional chief secretary development, secretary services S and G, secretary ہزانگ بلوچستان ءُ ہوم سیکرٹری بلوچستان دیر کنگ بہ باں۔ الیکشن کمیشن ءَ ادارکی بلوچستان سرکار ءَ چہ 3 روچ ءَ رپورٹ ہم لوٹتگ کہ صاف ءُ پلگاریں گچینکاریانی درگت ءَ اے رد ءُ بدل کنگ بوتگ۔ پاکستان ءِ معاشی ٹیم میان استمانی بینک ءُ I am F ءِ سالانہ میٹنگز ءَ بہر زوری۔ بنشون ءِ ردا شیڈول ءَ میان استمانی بینک ءُ I am F ءِ سالانہ میٹنگز 9 اکتوبر چہ بندات باں۔ معاشی ٹیم ادارکی وزیر ہزانگ ءِ سروکی ءَ مراگشے بیت۔ سیکرٹری ہزانگ ءُ گورنر اسٹیٹ بینک ہم ساڑی باں۔ احتساب آمیدگس ءَ دیمروئی منصوبہاں مبینہ کرپشن ءِ پٹ ءُ پول ءَ مونس الہی ءَ اشتہاری قرار دیگ ءِ کاروائی بندات کتگ۔ احتساب آمیدگس ءِ جج نسیم احمد ورک ءَ کیس گوش داشتگ۔ آمیدگس ءَ نیب ءِ درخواست ءِ سرا مونس الہی اشتہاری قرار دیگ ءِ کاروائی بندات کتگ۔ نیب ءَ مونس الہی ءِ وارنٹ دستگیری رپورٹ آمیدگس ءَ پیش کتگ۔ اسلام آباد ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا ءَ گوشتگ کہ پاکستان ایوک ءَ افغان مہاجرین آناں بلکیں درستیں در قانونی وڑا پاکستان ءَ جہمنندیں مردمانی ہلاپ گامگیج زورگ ءِ فیصلہ کتگ، جبکہ پاکستان ءَ ناشرکاری ءِ گامگیجاناں ہم بھارت ہوار انت۔ خاران ءِ آپ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ آپ ءِ مزنیں لائن ءِ لیکج ءِ سبب ءَ مہلوک ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ واٹر سپلائی اسکیمانی واستہ کروڑاں کلدار ہرچ کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید مہلوک پہ ورگی آپ ءَ تلوسگ ءَ انت۔ پائپ لائن پرشتگ انت، چریشی ءِ سبب ءَ آپ بازارانی تہا شنگ ءُ تالان انت۔ اوستہ محمد شہر ءَ آپ ءِ تنگی، مہلوک ءَ ورگی آپ رسگ ءَ نہ انت، پی ایچ ای آفیسران گندگ ءَ نہ باں، بازیں دمگاں مہلوک ءِ واستہ ورگی آپ نیست۔ اوستہ محمد ءِ گیشتریں دمگاں آپ ءَ زبہر انت، مہلوک گرانیں نہاد ءَ ٹینکرانی سرا آپ زورگ ءَ لاچار انت۔ قلات زمیندار کسان اتحاد ءِ بنجاہی راہشون آغا لال جان احمد زئی ءِ زمیندارانی ہمراہی ءَ قلات ڈی سی کارگس ءِ دیما زہرشانی کتگ۔ مچی ءِ دیما تران کنان ءَ آغا لال جان ءُ مفتی ابوبکر ءَ گوشتگ کہ واپڈا ءِ ظلم ءُ زوراکی ءَ چہ ما دم برتگ انت، مئے گندیم تیار بوگ ءَ آں، مارا ایوک ءَ 3 کلاک ءَ لین دیگ ءَ انت کہ مارا بس بوگ ءَ نہ انت۔ لاڑکانہ ءَ سرکاری اسکولانی نودربر وانگ ءُ زانگ ءِ واستہ کتاب ءَ چہ زبہر انت۔ تیوگیں ضلع ءَ نوکیں تعلیمی سال ءَ 2 ماہ ءَ گیش وہد گوستہ، بلے انگت ءَ لاڑکانہ اسکول ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ 40 درسد نودربراں وانگ ءِ واستہ کتاب نہ رستہ۔ کٹہ ءَ محکمہ ہزانگ ءِ کارگس ءَ ملازمانی زہرشانی، ملازماں کار داشتہ، چریشی ءِ سبب ءَ کارگسی کار مہتل بوتگ انت۔ سرکاری کار ہم مزنیں کساسے ءَ اثرمند بوتہ، چریشی ءِ سبب ءَ دمگ مردم جنجالانی آماچ بوتگ انت۔ فیصل آباد شہر ءِ میونسپل پارک اسٹاف ءِ نادلگوشی ءِ سبب ءَ تباہیں۔ پارک ءِ واستہ سیل ءُ سواد ءِ واستہ آؤکیں مردم دلپروشی ءَ چہ پد واتر رواں۔ پارک ءِ مہلوک ءِ واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ لکھاں کلدار ہرچ کنگ ءَ ابید پارک مہلوک ءِ واستہ قابل کارا نہ انت۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ قومی ادارہ بہا کنگ ءِ بدل ءَ کرپشن ءَ چیا گرودار کنگ ءَ نہ انت۔ لاہور ءَ رسانکدراں گوں تران کنان ءَ سراج الحق ءَ گوشتگ کہ لیکہ ہمے بوتگ کہ ادارکی سرکار آئی پی پیز کلبندانی سرا دوبر چاری کن۔ لین گران کنگ ءِ بدل ءَ مراعات دیوکانی لین بند کنگ بہ باں۔ مسلم لیگ نون ءِ راہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ پیپلز پارٹی ءِ سروکی ءِ نیمگ ءَ ہرچ گپے بوتگ، آئی ءِ امیت نہ بوتگ۔ مارا کس جمہوریت ءِ دفاع ءِ سبق ءَ مہ داں۔ مائنس نواز شریف ءِ سرا ہچ وڑیں ہبر قبول نہ انت۔ چیئرمین پی ٹی I ءُ آئی ءِ ٹولہ ءَ گوں مذاکرات ءَ کس تصور ہم مہ کن۔ گچین کاری ءَ پنجاب ءِ گچین کاری اتحاد یا سیٹ ایڈجسٹمنٹ نہ بیت۔ چیئرمین پی ٹی I ءَ الیکشن کمیشن ءِ توشہ خانہ کیس ءَ داتگیں نااہلی ءِ درگت ءَ فیصلہ اسلام آباد ہائی کورٹ ءَ گوں نزیکی کتگ۔ چیئرمین پی ٹی I ءِ نیمگ ءَ چہ اسلام آباد ءَ جم دیگ بوتگیں درخواست ءَ موقف جوڑ کنگ بوتگ کہ الیکشن کمیشن ءَ توشہ خانہ کیس ءَ سزا ءَ پد نااہلی ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔